محترم راہگیران، اسپہ کما مس پروشٹی ہیا گیتی ٹیلینرو خلافہ چارتو نیٹورکن خلافہ ای کیس دائر کوری اسلام بیکو ہتو ہنون ہیا پیشی اوشوئے۔ اسپہ سیف اللہ منگول صاحب کیسو تفصیل اسپہ لکھی پرائے، مشکور بوس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اکما مس پروشٹی اسپا تحریک تحفظ حقوق چترال و چیئرمین صاحب مدعیتا و ما زیر وکالتا اسپا ڈسٹرکٹ لوور اور اپر چترال کیا نیٹورکنگ و فیسلٹی شیر چونکہ ایسے نہ ہونے کے برابر اشتہ اسپا تے خلافہ یہ رٹ petition Peshawar high court دارالقضا بینچ ہیا اسپا جمع کوری اسلام بیکو ہتو ہنون اویلو پیشی اشتائی بیکو ابتدائی بحثہ اسپا ہو انسیٹسفیکٹری پرفارمنس ٹیلنارو و خور کندوری کی نیٹورکنگ شنی چھترو اندرینی بیکو ہترا بحث ہاتم بیکو جج صاحب information technology and communication اسلام آباد تھرو سیکٹری و پاکستان ٹیلی communication authority through its chairman within 14 days ہتتن جواب جمع کو حکم پرائی اور حسم جستا جسٹس اشتیاق ابراہیم صاحب و وقار احمد صاحب کا کیا سن ہتت حیا برہمی و انتہائی کافی شدید غصوص رہے اظہار و ارنی کی ہت اپر چھترارو اور خصوصاً بنیو ہت ہیڈ کوارٹر کو بونیان، لیکن فیسلٹیز ہتے اندرینی دی کو نہ بونیان اور حیا وفاقی حکومت کیا کشیر ناکامیوں اس ثبوت اور وفاقی حکومت ہے اشناریو ذمہ وار کی کہ حسد تان کہ سوسائٹیز و اندرینی سٹیزنز اسونی ہتن دے basic facilities provide کوری کھیس پرائمری ذمہ داری وفاقی حکومتوں۔ اور اوا استدا ہاش تان رٹ پٹیشن نویشی سم کی چھترارو اندرینی اسپتن 4G tower installation بار اور خود تان نیٹورکنگ کو کم از کم ہانی کورانی کی، چونکہ ہے کووڈ-19 وجہ ہن دیتی اسپا اسٹوڈنٹس خصوصاً جرگینی جیجاو کا کیا سن چیزیں خاطر انتہائی سفر آ رہی اور on line classes ہتت attend کو کنو بھی ہتم وجہ ہن دی ہتن ارریپیلیبل لاس اور مستقبل ہتن تن ملا ہو اس پر اسین کی ہایا کیا کی شیر آئندو وجہ خدائی مکورا ہاش کا پینڈیمک کو صورتا، چونکہ وہ ہمش و نقصان اس پر مزید اس پر تو برداشت کو نو بوسی اور 14 ڈیز اندرینی ہتن جواب حکم پرائی اور انشاءاللہ اس پا عدالت و سر کافی توقع شیر کی وہ کم وقت ہے انشاءاللہ اس پا پورا اپر چترال اور لوور چترال و بچین نیٹورکنگ و مناسبت و سورہ انشاءاللہ اس پا شیلی خبر گنی ہتن تے اناؤنس کو انشاءاللہ۔ پیر صاحب تہرا کیسا اس بھی کا جیت بھی کا یا ہو کچھ چلی کا کمزوری۔ عدالت عالی و سر ہے بشیر توقع شیر کی حیا انصاف پر مبنی فیصلہ دوئی، حیا اس پا حقوقاً تحفظ و کوری فیصلہ دوئی۔ کیا قسم کی سہولیات خور شہرن شنی پاکستان ہو یا ملحقہ کیا کی اس پا شہر شنی سوات شہر دیر شہر ہمغن شنی ہانی اس کی فیسلٹیز سہولیات اس کی اس پا عوام دی دوئی، چونکہ کورونا پینڈیمک کو وجہ دی تمام کلاسز سبق آن لائن ہونی بیکو ہم زمانہ کاروبار دی سب کچھ آن لائن بونین بیکو ہتے وجہ دی دی اس پا دی ہے ملک و پاکستان اور اس کی شہری اور عدالت و سار بہت زیادہ امید شیر کی اس پا حصو اس پا تشیلی فیصلہ دو ماتحت اداران تنے حیا حکموں کوئی کی بھئی ہمیں سہولیات انتے ہمیں تنتے فی الفورش کی اس کورونو بائی مہیا سن جستا اس پا رٹ پٹیشن ہے دی ایڈ کوری سلو دی کی اس پا چونکہ ای zone tax free zone اور اس پا سر کے کی ہے لوڈو مدا یا ہس کی پیسہ کٹ کرونو بوئیں ہو اس پا سر کٹ کرونو موبائی اور وہ راوا تن وکلا برادری و شکریہ ادا کو من جامع وقتاً فوقتاً پورا دی کی فطر و عوام و خدمت و ضرورت بیان ہمیں اس پا سپورٹ۔